እግዚአብሔር አምላኽና ይመስገን ሎሚታ ዝቅጽል ቃል አምላኽና ሓቢርና ንመሃር እዚ ዓመት እዚ መዝሙር 89:17 ብሞጎስካ እንታይ ክሪኤ ኢሉና ቀርና ልዕል ክብልዩ ዝብል ኢና ጥቕሲ ናይ 2022 ሒዝና ዘለና ብሞጎስካ እንታይ ክብልዩ ቀርንና ልዕል ክብልዩ እግዚአብሔር አምላኽ ባረኽ ሎሚ ካልኣይ ክፋል ኢና ንርኢ ዝሓለፈ ግዜ ሞገስ ዝብል ኢና ርኢና ሞገስ እንታይ ከም ዝኾነ ኖህ ሞገስ ከም ዝረኸበ ሞገስ ክንረኽበሉ ንኽእል ከዓ እንታይ ከም ዝኾነ ርኢና ነርና እግዚአብሔር አምላኽና ይመስገን ሎማ ዓንቲ ነዚ ትምህርቲ እዚ እንዳ ጸሓፍኩ ከለኹ ማለት እንዳ ተዳልዩ መቸን ቃል ከተዳልው ከለኹም ነዊሕ ግዜ ዝወስደልኩም ድሓር ትለውስዎ ትጥሕንዎ እንዳመጥሓን ድሓር ይልወስ ድሓር ኣብ መጨረሻ እዩ ዝስንከት ግን እንዳሰንከትክዎ ከለኹስ ስቤኻ ደው ኢሉለይ በጃኻ እዚኣ መዝሙር እዚኣሲ ፀሓፈልና ኢሉስ ሰዲድዋ ሕጂታ ስብከት ወዲኤ እያ ማለት ከምዚ ገይረ ዳልየያስ ማለት ወዲኤ ኣመት ከብላ ከለኹ እታ መዝሙር ከዓ ምስኣት ኸይድ ኮይና ህለይ ብጣዕሚ ተሓጒሰ ጎይታ ባርኽ ሓደ ግዜ ክገጣጠም ከሎ ፅቡቅ እዩ ሎሚ ንሪኦ ብዛዕባ ቀርኒ ዝብል ቀርኒ እንታይ እዩ ማለት ምክንያቱም ቀርንና እንታይ ክብል ይብል ኣሎ ልዕል ክብል ቀርኒ ልዕል ክብል ስለዚህ ቀርኒ ልዕል ክብል እዩ እንድሕር ኢሉ ቀርኒ እንታይ እዩ ዘመልክት ቀርኒ እንታይ እዩ ነገሩ ኢልና ገለገለ ቃል ኣምላኽ ሓቢርና ክንርኢና እምበኣር ክትከፍተለይኻ ብመዝሙር እስኪ በምሓርኛ ንርአያ እታ ጠቕሲ ከም ዘላ በምሓርኛ ብትግርኛ ረአይዋ እሞ ትርጉማ ምእንቲ ክትርዳእኩም እንታይ እያ ትብል ኃይላቸው የኃይላቸው ትምክህት አንተ ነህና ሞገስህ በሞገስህ ቀንዳችን ከፍ ከፍ ይላል ተረዳችሁ ቲያ ናይ ትግርኛ ኣብዚ ኸ እንታይ ትብላላ ትምክሕቲ ተወሲኽዋ ኣሎ እንታይ እያ ትብል ከዓ እቲ ናይ ሓይሎም ትምክሕትሲ መንኻ ይብሎ ኣሎ ቀጽል እሞ ብትግርኛ እንታይ እያ ትብል ናይ ሓይሎም ትምክሕቲ ንስኻ ኢኻ እሞ ብሞገስካ ቀርኖም ልዕል ልዕል ክብል እዩ እያ ትብል በምሓርኛ ትርጉማ ከም ዘላ ክትመጽእ ከላ ምስ እንግሊሽ ትሰማዕ ስለዚ እቲ ናይ ኣምሓርኛ ቀለና ኢለ እየ እንታይ እያ ትብል ዘላ ናይ ሓይሎም ትምክሕቲ ንስኻ ኢኻ እሞ ሕጂ ሓይሊ ኣሎ ነቲ ሓይሊ ከዓ እንታይ ይብል ኣሎ ናይቲ ሓይሊ ትምክሕቲ ግን መን ኢኻ ይብሎ ኣሎ ንስኻ ኢኻ ብምንታይ ኢና ንምካሕ ብኣኻ ኢና ንምካሕ እቲ ሓይልና ንስኻ ስለ ዝኾንካ ስለዚ ምንጪ ናይ ትምክሕትና ንስኻ ኢኻ እዩ ዝብል ዘሎ እዚ እታ ጠቕሲ በምሓርኛን ብትግርኛን እዚ ካብ ኮነት ክንቅጽል ኢና ሕጂ ቀርኒ ኢና ንርኢ ማለት ሕጂ ቀርኒ ልዕል ክብል እዩ እንድሕር ኢሉ ቀርኒ እንታይ እዩ ቀርኒ ብብዙሕ መንገዲ ብቃል ኣምላኽ ተገሊጹ ኣሎ ቀጽል ኣብ ቀዳማይ ሳሙኤል ምዕራፍ 2 ፍቕዲ 1 ሃና ድማ ከምዚ ኢላ ጸለየት ልበይ ብእግዚአብሔር ይሕጎስ ኣሎ ቀርነይ ብእግዚአብሔር ክብ ይብል ብምድሓንካ ተሓጒሰ እሞ ኣፈይ ናብ ጸላእተይ ሃህ ኢሉ ኣሎ ሃና ድማ ከምዚ ኢላ ጸለየት ልበይ ብእግዚአብሔር ይሕጎስ ኣሎ ቀርነይ ብእግዚአብሔር እንታይ ይብል ኣሎ ክብ ይብል ኣሎ ሕጂ ናይ ቀርኒ ክብ ምባል ማለት እዩ ቀርኒ ንምንታይ እዩ ዘርኢ እንድሕር ኢልኩም ናይ ሓይሊ ናይ ስልጣን ናይ ብርትዐ ነገር እዩ ዘርኢ ሕጂ ኣብዚ ደኸምካዮ ነገር ቀርነይ ልዕል ኢሉ እንድሕር ኢልካ ቀርነይ ዓብዩ እንድሕር ኢሉ በቲ ናይ መጽሓፍ ቅዱስ ኣገላልጻ ናይ ሓይሊ ናይ ብርትዐ ነገር እዩ ዘርእየና ስለዚ ቀርንና ልዕል ልዕል ክብል እዩ ዝብል ቀጽል ኣብ ሚልክያስ ምዕራፍ 4 ፍቕዲ 13 ከዓ እንታይ ይብላ ኣትጓል ጽዮን ቀርንኽ እንታይ ሓፂን ሸኾናኽ ድማ ናሕሲ ክገብሮ እየ ኢልዎ እግዚአብሔር ኣምላኽ ይመስገን እንታይ ይብላ ኣሎ ኣትጓል ጽዮን ሕጂ ከዓ መጽዩ ነቲ ቀርኒ ባዕሉስ እንታይ ክገብሮ እየ ይብላ ኣሎ ሓፂን ክገብሮ ኢሉ ሕጂ ዝገደደ መጽዩ ማለት እዩ ሕጂ ዝገደደ ሓይሊ ዝገደደ ብርትዐ መጽዩ ማለት እዩ ዝበርትዐ ነገር መጽዩ ማለት እዩ
كاب قرن نلعل خا من يحيل حاصين يحيل سلازي تحاصين نتقرن نتبرتع نتحايل غسي قرن راح يكون زخون انت كغبره يبلالو حاصين كغبره እግዚአብሔር አምላክ ባር ስለዚህ ቀርኖ حاصين እንድሕር ኮይኑ ከመይ ደስ ዘብል እዩ ስለዚህ ኣብ ሪኢኹም እንድሕር ኮይንኩም በቃ ብርቱዕ ዝኾነ ብዕራይ ወይ ከዓ ጎባይ እንድሕር ሪኢኹምሞ እንድሕር ሓይሉ እንታይ ዝገብር ሓይል ክስምዖ ከሎ ብቀርኑ እንታይ ዝደ ነቲ መሬት እንታይ ገብሮ ይፈንቅሎ ሃሌሉያ ስለዚህ እንታይ ገብር ብቀርኑ ይድንግፍ ሽዑ እንታይ ማለት እዩ ሓይል ተሰሚዕንሎ ማለት እዩ ባ ይብል ሽዑ ኣይኮነ እንዴ ነቲ ከባቢ ብሙሉ እንታይ ዝገብሮ ينقطقطو እግዚአብሔር አምላክ ባረክ ቀጽል ስለዚህ እንታይ ይሉ ወይታ ይባረክ መዝሙር ዳዊት እንታይ ይሉ ግና ከቀርነይ ከምናይ ጎባይ አልካዮ ሃሌሉያ ሕጂ እንታይ ይሉ ቀርነይ ከምንታይ አልካዮ ከምናይ ጎባይ ንምንታይ ማለት እዩ ብርትዓይ ሓይለይ እንታይ ገርካዮ አበርትዕካዮ ይብላሉ ስለዚህ እንታይ ኸውናለ ማለት እዩ በሐዲስ ዘይት ኸአ ተቀባእኩ ይብላሉ ሕጂ ካብ ተቀድሚ ሕጂ ዝተለማመድኩ ወይ ኮነን ከም ተቀድሚ ሕጂ ዝነበርኩ ወይ ኮነን ሕጂ ሓድሽ ነገር መጽይሎ እንደገና ኸአ እንታይ ኮይኑሎ እቲ ቀርኒ ናብ ሓጺን ተቀይሩሎ እቲ ሸኾና ኸአ ናሕሲ ኮይኑሎ ስለዚህ ብናሕሲ ዝኾነ ሓጺን ጸላኢ ክርጋሕ እዩ እግዚአብሔር አምላክ ይባረክ ብሓጺን ዝኾነ ቀርኒ ኸአ ጸላኢ ተኽግበር እዩ ክሽንከር እዩ ማለት እዩ እግዚአብሔር አምላክና ዝተመስገነ ይኹን ስለዚህ እንታይ ዘርኢ እንድሕር ብርትዓይ ዘርኢ ሓይሊ ዘርኢ እግዚአብሔር አምላክ ባረክ ስለዚህ ቀርነ ክብል ከሎ ናይ ብርትዐ ናይ ሓይሊ ናይ ሙሳኽ ዘርኢ ብዙሕ ግዜ እንታይም ዝገብሩ ናይ ቦርዘ ናይዚ ናይ ገንዘብ ሓደ ሓይሊ ኢሎም ስለ ዝቆፅርዎ ንመን እንታይም ዘርእዎ እቲ ብዕራ ኣይኮነ እንዲ በቃ ሓይሉ ኣበርቲዑ የርእዎ ንሕና ግን ብመንፈስ ቅዱስ ብናይ ሓይሊ ናይ እግዚአብሔር ታይ ክንከውን ኢና ማለት እዩ ከነሕይል ኢና ስለዚህ ቀርነ ክብል ከሎ ሓይሊ ቀርኑ ክብል ከሎ ናይ ስልጣን ቀርኑ ክብል ከሎ ናይ ሞገስ ነገር እዩ ናይ ምኽፋት ናይ ሞገስ ክትረክብ ከለኻ ሓይሊ ክትረክብ ከለኻ ክብል ከሎ ነዚ ስለዚህ እስራኤላውያን ኩሉ ግዜ እንታይ ይብል ብቀርኒ እዮም ዝምስልዎ እግዚአብሔር ክቐጽዕ ከሎ ንሞዓብ እንታይ ኢልዎ ንሞዓብ ክቐጽዖ ከሎ ኣብ ቃል ኣምላኽ ክትረኽብዎ ትኽእሉ ኢኹም ኖ ኖ ኖ ኖ ኖ ንሞዓብ ቀርኑ እንታይ ክገብረ ክጉልዕሞ ኢሉ ንምንታይ ማለት እዩ አንጻር እስራኤል ስለ ዝኾነ ሓይሉ እንታይ ክገብረ ከፍርሶየ ማለት ተረዲኹምኒ ስለዚህ ቀርኑ ኩሉ ግዜ ናይ ምንታይ ነገር ኢና ንርኢ ዘለና ናይ ሓይሊ ናይ ብርትዐ ናይ ስልጣን ናይ ምሕያል እግዚአብሔር አምላክ ባረክ ስለዚህ 2022 ክንሕይል ኢና አሜን ክንሕይል ኢና ብጸሎት ክሕይል ሃሌሉያ በቃል አምላክ ክሕይል ትማለ ከም ዝነበርክዎ ኣይከውንን ሎሙ በሐዲሽ ነገር ክስጉም ናይ እግዚአብሔር ነገር ክበርሃለዩ ስለዚህ ከምቲ ዝጸገበ ጎባይ ቀርነይ ከም ጎባይ እንታይ ክገብረ ከልዕሎየ ሃሌሉያ ስለዚህ ሎሚ ርእሰይ ኣይድንን ማለት እዩ በኻልእ ወገን እንታይ ማለት እዩ እንታይ አይገብርን ርእሰይ ኣይድንን ብጸላእ ተሸቁሪረ ብናይ ጸላእ ዘረባ ርእሰይ ዘይሩኒ በሐሶት ናይ ሰይጣን ተጨኒቀ እንታይ አይከውንን አይ ጉብጥኔ አይደንኔ ሕጂ እንታይ ኢልዋ ኣትጓል አብርሃም ናይ ድኻም መንፈስ እንታይ ክገብር እዩ ክልዓል እዩ ኣይኮነ እንዲዩ ስለዚህ ጓል አብርሃም እያ እሞ እንታይ ኮይና ኢልዋ ክትቀንዕ ይግባእ ክትፈወስ ይግባእ ወዲ አብርሃም ኢኻ ቃል ኪዳን ናይ አብርሃም ኣለካ ስለዚህ ድኻም ኣብ ልዕለኻ ኣይሰርሕ ኪዳን ስለዘለካ 2022 ንዓኻ ናይ ምንታይ እዩ ናይ ምቕናዕ እዩ ናይ ምሕያል እዩ ናይ ብርትዐ እዩ ስለዚህ ክንእውጅ ኢና ኣነ ኣብ ቤተይ ሓይሊ ኣምላኽ ክብርትዕ እዩ ብሓይሊ ኣምላኽ ክደፍእ ኣብ ማሕበረይ ብሓይሊ ኣምላኽ ክንደፍእ ኢና ሃሌሉያ ቀርነይ ከም ናይ ጎባይ ከልዕሎየ ሃሌሉያ እግዚአብሔር አምላክ ባረክ ቀርንኻ ከም ናይ ጎባይ ክልዓል እዩ ቀርንኺ ከም ናይ ጎባይ ክልዓል እዩ ሎሚ ኣብ ልዕሊ ዘቆዘመኪ ኣብ ልዕሊ ዘብከየኪ ኣብ ልዕሊ ዘድከመክ ነገር ኩሉ ዘሸቁረረክ ዘበለ ኩሉ እንታይ ክትብል ፉፍ ሃሌሉያ ብዕራይ ፉፍ ኢልኩም ደፈልጥ
إلكم ده فلت زس أجاب بعراي مدان عند حركوينو أكونني ها يا كاز أجاب بعراي حيال بعراي عند حركوينو أنت عايز أخون ها أنت زي رخي وسبت زي رخي وخان نتحمد تاجورو فا هاللويا كلتا شن عسران كلتا مفنقال ناي برتعي ناي حايلي ناي موساخي እግዚአብሔር አምላክ ባረክ ስለዚህ ቀርነ خبل كله سقيل يكونن اتقال نعيو تلكا خونه لكاي قال ناتيو قرني كبرتيو انت عيلا ابلع لصلاتي افاي انت كوينو ها هيلو يلا هاللويا نمنتاي اندحريلكم حنا تشقريرا انيرا وا انينا انت تغبرانيرا በቃ ተባጭ ወላ አብላት ክፍረዳ አቤሎ ሪና በሰባይ ተፈቂር ከዳ አቤሎ ዳ ኹነታት እንዳበለት በቃ አብተ ተቃስቁ ያነቶም ደቃ ተብኪዮም ጨብራራ ዳበለት በአሽሙር ተቀትላ ያኔ ዳሐር እንታይላ አንታ እግዚአብሔር እንዳበለት ከምግዚአብሔር አፋ ከምሰኽራን ክትዛረብ ከላ ልባ ምስ እግዚአብሔር ምስተራኸበ እግዚአብሔር ምስበጽሐላ እንታይላ አይተተዓበዩ በኹርዓትካ አይተዛረቡ እግዚአብሔር ፈላጢዩ እግዚአብሔር ስሩዕ ዝመዝን አምላኽዩ እግዚአብሔር ዝፈልጥ ዝርዳ አምላኽዩ ስለዚህ በኹርዓት አይኮንኩም እንትዛረቡ ስለዚህ እንታይላ ሽዑኡ ሃሌሉያ ቀርነይ ከምናይ ጎባይ አልዓለካዩ ሃናኻ እንታይላ ልበይ በእግዚአብሔር እንታይ ኮይኑ ባሂል ወሎ እግዚአብሔር ድማ ወይ ኢላ ዘሚራ እግዚአብሔር አምላክ ባረክ ሓንቲ መዝሙር አላ ደስ ትብለኒ ልበይ በእግዚአብሔር አዝዩ ተሐቢሱ ቀርነይ በጎይታ ድማ ክቢሉ ውርደት ባሪያኻ አጸቢቃ ሰሚዕካ واملاخي كوحي مسكانا يمسحكا لبي بእግዚአብሔር عزيو تحبيسو قرني بغويتا دما كبيلو وردت بارياخا اصبقا سميعكا واملاخي كوحي مسكانا يمسحكا هاللويا وردت قنطط كله እግዚአብሔር ክዝክር كله ቀርን خب ክብል كله አፋም ለጸላዕት خفت كله ሞገስ ክመጽ كله እግዚአብሔር አምላክ ባረክ ሽዑ ምስኡኽ አንታይ መጽ መዝሙር መጽ እግዚአብሔር አምላክ ባረክ ትዝምሩ ስለዚህ እግዚአብሔር መዝሙር አፍኩም የንብር እግዚአብሔር አምላክ ባረክ እግዚአብሔር እኮ ሞገስ እንድሕራምጽዩ እግዚአብሔር እኮ ነገር ክልውጥ كله ጸላዕ በአፍ ጸላዕ ኻስ ምስጋና ይምጽ ትፈልጥሩ بأف صلاة خاسي أنت عايز تقبر مسلكم بأف صلاة خا بركة يمسي እግዚአብሔር أنت يجيرون نبالك بالك نبلع موسيد ويكون عندي بلع موسيدس أنت قبر الليلو رقم اللي تتوالسي مرقم زحاسبه بالك كرقم زتحاسبسي كاب صلاة عن أنت يمساله مرقاي مساله እግዚአብሔር አምላክ ባረክ حدا ጊዜ مرقم كمس زدله እግዚአብሔር كحلف كله حيل እግዚአብሔር كمس كله مرقمنا من تغير نابرخه تغير እግዚአብሔር አምላክ ባረክ ጸላእትኻ ንጸላእኻ ታገብሮ ይልውጦ ነሃማኻ አመጽዩ ሃማኻ አምስ መጸሲ እንታይ ይሎ በአፍ ሃማስ መንከቢሩ ሃሌሉያ በአፍ ጸላእኺ ሃሌሉያ ክትከብር ከለኻ ደስ አይብለካ ጸላእኻ መጽዚ እንታይ ገበረልኹ ባልኮለስ እዚ እግዚአብሔር አምላክ ባረክ ንምንታይ እንድሕልባ ናይ እግዚአብሔር ኃይሊ ካብ ጸላእ አፍኳ እንታይ የምጽ ማለት እዩ በረከት የውጽ በረከትካስ ካበ የውጾ ካብ አፍ ጸላእኺ እንታይ የውጾ በረከትካ የውጾ ሃሌሉያ ካብ ትበላዒ ብልዕ ወጽይ ሃሌሉያ በላዕ በላዕካ ዝመጽስ ካብ ትበላዕ ግን እንታይ ይወጽ بلعي وص هاللويا كلتاش من عسران قلتن موقس እግዚአብሔር አብልዕ ለኻ መስኮደ ቀርን እግዚአብሔር ክብ ምስበለ ጸላእ ካብ ጸላእኻ እኮ እንታይ ክወጽዩ በረከት ክወጽዩ ሃሌሉያ ንዓኻዚ ክረግም አይኮነን ዝመጽ በረከት ይዞ ምጽ ንዓኻ ዝጎድእ መሳርሒ አይካወን እግዚአብሔር ምሳኻይ እግዚአብሔር አምላኽና ዝተመስገነ ይኹን ስለዚህ ዳዊት ቀርነይ ከም ናይ ጎባይ አልዓልካዮ በሐዲስ ዘይት ድማ ተቀባልኩ قتل قويتا يبارك حيلي تاي حيلي حجي قرن تاينا نريو قرني
حجر بعث نجار كندرينا تقدم هاي نريو حيلي حيل انتاي حجي حيل يدليكم صلوت نصلوت انتاي يدليكا حيل كو يدليكا نحاتيات كمان انبيلكا بصقا ختنبر بقدسنا ختنبر تاي يدليكا حيل يدليكا سلاذ حيلي انتاي يندحريلكم اقداس نجار نقويتا اخبيركا ختنبر حيل يدليكا ابزا مدري زي اخ نملالس مس غويتا خ نملالس ندحر كوينا انتاي يدرينا ندحريلكم حيل قداس نجاري سلاذ حيلي اقداس سلاذ خونه ابز مدري زو خمان حيل زلوو ايو زسمع سلاذ اب مدرنا خ منغستات اتا زحيلت هاجر منه من تفلطو امريكان تاي زخونت يا زحيلت كيدي لان ايثيوبيا وين قال عدي كم زغبرو انت يلاتومس ولا زيد ليو يغبرو نمنتاي حيال سلازخونت حيال سلازخونت سلازي ام منغستات حيالات አለው اب بوزح ነገር حيلي مص حيلي يغلط ببوزح ነገር حيلي الكتريك አለው حيلي الكتريك ايمص حيلي الكتريك እንደحر زي تلاقيو حج سبيكر عواي بلنيو بوزح ነገርና ماشيننا فريجنا كله خسر እንደحر ኮይኑ አንታይ ከድዩ حيلي يخدلي بزي حيلي حنت ነገር እኮ كسرح አይካልን ቴፕ ይሁን ዝኾነት ነገር ሕጂ حيل አገዳስ እንደحر ዳ ኮይኑ እንታይ እዚ حيل እዚ قرن ዝبحال እንታይ እዩ እዚ حيل ዝبحال እንታይ እዩ አይና እት حيل ዝبحال ኢልና ቁርብ ክንደ ይቀጽል ስለዚ እንባቆም ታይሉ እግዚአብሔር እቲ ጎይታ حيل እዩ ንሱ ነጋረይ ከምናይ እራብ ይገብረን ኣብቲ በሪኽ ቦታውን ከመላልሰን እዩ ኢሉ እንባቆም 3:19 ዳዊት ከአንታ ኢሉ 18 ሓደ ወእግዚአብሔር حيلይ አፍቅረካ እየ ኢሉ እግዚአብሔር ታይ ከም ዝኾነ ይብል حيل ሕጂ እዚ حيل ትብልና እግዚአብሔር حيل መሰረታው ቃላ ካብ ግሪክ ዝመጽት ኮይና ዱናሚስ ወይ ከዓ በእንግሊሽ ዳይናሚክ ዝብል እዚኦም ኩሎም ተሙራት ፈልጥዎ ይኹም ዳይናሚክ ዝበሃል እንታይ እንድሕሪልኩም ዝሓየለ ዝበርትዐ حيل ሕጂ ካለ እንታይ ኣሎ باور እንድሕሪልኩም حيل ኒኩለር ኣሎ ይባል አይኮነ እንዴ حيل ኒኩለር ኣሎ እዩ ሕጂ እንታይ ለም ይፈራሩና እዚ حيل እዚ ይብል ኣብ ሩስያ ዘሎ ንዓለም ክንደይ ሳዕ ወይ 10 ሳዕ ወይ 20 ሳዕ እንታይ ክገብራ ዝኽእል እዩ ክድምስሳ ዝኽእል እዩ ኢሎም ነቲ حيل ክንድዚ ኢሎም ግምት ይብዎ ነቲ ካልኣይ ከዓ እዚ ከዓ ንዓለም ክንድዚ ዝኣክል ዘጥፋይ ኢሎም يبل نحنا كوبزينا زلنا ግን ዓለም ብምልእታት ሓንሳ እንድዕተኩ ይሰማሲ እቲ ናይ ኒኩለር ፓወር እንታይ ይገብር ይብሉ ንብሙሉኡ እንታይ ክገብሮ ክእል እዩ ሓንሳ ጥራሕ አይኮነን ናይ ሓንሳ ግምት ጥራሕ አይኮነን ክንድዚ ዕጽፊ ዝኣክል እንታይ ክገብሮ ክእል ይብሉ ስለዚ ንዑ ከዓ እንታይ ይገብርዎ ማለት እዩ حيل ይقمሙ መቸም እግዚአብሔር ኣብ ኢድ እግዚአብሔር ስለዝኾነ ሁሉ ነገር ዳአምበር ብናቶም ዘረባ ኩሉ ግዜ እዚ ነገር እዚ ዝደጋገም እዩ እምበኣር እቲ عب حيلي انتايو حجي حيل خبሃል كله እቲ ናይ መጨረሻ حيل الكتريك حيل እንዲ ኦኬ حيل ኒኩለር حيل እንዲ እምባር እቲ ናይ መጨረሻ ሕጂ ተራዩ ዝድለ ዘሎ ሓያላት አለው حيل ኣሎ ናይ ሓያላት ሓያል ናይ حيل ናይ መወዳእታ حيل እንታይ حجي أبزي يتزمت حطه حجي أين حيل إيو إتي ناي مجرشة حيلي نعو خجلس نعو مجلس بزح أما تحف قدوس قفح مرميرة نوح عميقاتي بزح نجرام بيبه حجي تذكرون دحركونكم أبجبر حوارات معرف شو منته كابت شعاتس كعسر تربعته حد حيال تنقال نيرو أبي أب سماريا تفلت ورهم من يشمو كاب تشعاتس كعسر تربعته سمعون زبهال تنقال سب أيجنا كاب قدم حيزو أبتا ختما نبره نسو عابي بزبل نهزب سماريا انتاي قبرم نيرو يستنكرم نبره كاب نيشتهم كسا عابي كلاتهم ات عابي زبهال حيل أملاخ ازئيو انتاي بلو الله حجي ات عابي
زبهال حيل أملاخ أين أيو إذا من زقبر زلوا إذا سمعون تنقال زقبر زلوا سي إتناي مودة أتا عابز بهال حيل إذا حجي نزي يوزقل ناتنا قالات نقول حيل يزو إذا حيل زبل قالجن إتناي مودة أتا سوبر زخونة حيلي نخجلس الديناميك زخونة ناي مودة أتا زخونة حيلي زي أين أيو زبل إزام سب حزب سماريا فليت زنابرو أين حيلي إمالتيو إذا من زقبرو سمعون زقبرو حيلي بقى لاست ناي مود أرجع ديناميك زخونة حيلي إذا حيلي زي إلهم تقبلهم منيرهم دحار انتهى كوينهم يستنكرهم نبي كابني يشتغلون كسعابيهم كلاتهم تعب زبها الحيل أملاخ خزي النابلو سنبلوه يبلوه نبرو حيالو زمن بتنقلوه زستنكرهم دما سني بلوه نبرو فيليبوس جنا بزعبا منقست أملاخن بزعبا اسم يسوع أبصرهم أبصيروهم مس آمنوه سبؤتنا نستنتج أمكو سمعون بعلو أقوى آمنه نا فيليبوس لجبه تأمرتنا عبيت حيلاتن كجبر مصر عيون تجرمه حجمان كوينو تزجرم زنبرة تجرمه زيابير عمل أخبار انتاي زجبر زنبرة زجرم زنبرة انتاي كوينو انتاي سلازم أسأيو عاب حيلي سلازم أسأي سوبر باور اللعلو حيلي سلازم أسأي حجي إتي زدنا غير زنبرة حيلي إتي زنبرة حيلي نو إسي يكون أنت حيلي إتي زعابة حيلي حجي أنت كوين الله يجهد على هاللويا سلازي سوبر زخونة حيلي سوبر زخونة حيلي لا لا زخونة حيلي هاللويا ولا حدا هو قط أترى زيك مالك لعلو متيسي لعلت حيل متيسي نو لعل خائي إلوس زخونة حيل متيسي قبل علت إذا حيلس كسلتن زيك سوبر باور هاللويا نايمون داتا حيلي زبحال إذا حيل زي إيو بعد ما تحفظ بسنا زقلت النازل مخنياتهم حيل قبل كله نت حيل متيو قال إذا حيله أنت زي قبره زي عملوا له حيل قبل كله قال حيل متيو نو أنا حيال كبره زي كل سوبر زخانة حيلي إذا حيل زيو سلازم إذا حيل زيو قرناي قبل كله حيلي قبل كله እግዚአብሔር حيلي قبل كله أي مالتيو أنت سوبر زخانة حيلي أنت العلواي زخانة حيلي أنت كله زخانة حيلي السي حيلي يزبل زلوا እግዚአብሔር أملاك بارا سلازم أنت العلواي نحر كوينو وإግዚአብሔር حيلي أفكرك نحر كوينو بإግዚአብሔር حيل زخانة أب እግዚአብሔር تمعك أبى لعلو زخانة حيلي يلن مالتي هاللويا يلن سيطان حساوي كدنا قرخل كستنجر حج خمس سمعون انتهى يقبر نيرو يدانا قر نيرو سوبر باور مسمت أجن بعلو انتهى كوينو تقريمو سلازم زدانا قر نجر نخلو لعلو خوينو لعلواي زخون حيلي أملاخ إيو نزي كنفلت يجبنا سلازم داويت انتهى له وإግዚአብሔር حيلي أفكره كايلو إنباق أنك إግዚአብሔር إتقويتا حيلي إيو خايلو منيو إግዚአብሔር بعلو تقويتا سنتايو حيلي إግዚአብሔር حيل غومي إግዚአብሔር حيل خيو إግዚአብሔር حيل نايو قرنا يخن بالكلنا حيلة يخن بالكلنا نمنتاي نحريلكم من يحيلنا نحريلنا إግዚአብሔር يحيلنا أب إግዚአብሔር توكله يحيلنا سلازم نزينا إግዚአብሔር حيلة يخن بالكلنا نزينا مالتي قتل ويتاي بارا سلازم انتايلو الرأيهم أبدي مزمور سوسان كلتنكا سلطان ناي أملاخ مخانو أملاخ حنسا تزاربه كل تسع سماع كويلو أوكي بمحرنيا أنت أيلو إግዚአብሔር عند جزية تناجره أنا ميهن بتشاسمع هاي يإግዚአብሔር نوي إግዚአብሔር أملاخ برا حج أنت أيلو إግዚአብሔር عند جزية تناجره أنا خاخن جزية سمعه سلز هاي لنا يمن يلو بقى أنا إግዚአብሔር حجنا يتقرين أنت أيبل الله أبتي حيل يإግዚአብሔር يلو أبى محرين أنت أيبل الله سلطان يلو أو تردي هوني حج سلطان مالته أنت أي مالته يدهريلكم إذ لعلواي حيلي تردي هوني إذ لعلواي حيلي سين السويو حج أب تقرين خطري وهلهم تقال حيلي سلازبل هاي حيل أنت أيو
ትርጉሙን ዲቴይል እንድሕር ኣቲኻ ግን ሱፐር ዝኾነ ሓይሊ ላዕለዋይ ዝኾነ ሓይሊ ኣይናዩ ስለዚ እዚ እዩ እቲ ሓይሊ ማለት እዩ ስለዚ ሓይሊ ናይ መን ኢሉ ሓይሊ ናይ ማንም ኣይኮነን ሓይሊ ናይ ሰብ ኣይኮነ ሓይሊ ናይ ሰይጣን ኣይኮነ ሓይሊ ናይ ማንም ኣይኮነ ሓይሊ ናይ መላእኽቲ ናይ ዝኾነ ይኹን ኣይኮነን ልዕሊ ዝኾነ ይኹን ሓያል ኩሉ ነገር ዝገብር እግዚአብሔር በይኑ እዩ ስለዚ እግዚአብሔር ሓያል እዩ ኢልና ክንኣምኖ ተረዲኹምኒ ክንኣምኖ ክንቅበሎ ሓይሉ ኣሚንና በት ሓይሉ ምስ ህይወትና ምሳና እንታይ ክባል ክወሃሃድ እግዚአብሔር ሓይሊ እዩ እንድሕር ኢልካ ጸላእኻ እንታይ ዝደሊ ፍልጠት እንድሕር ፈሊጥካ ጸላእ ብኸሎ ተሳዒሩ ማለት እዩ ብፍልጠት እንታይ ጌርካ ኣለኻ ስዒርካ ኣለኻ እግዚአብሔር ሓያል ምዃንካ ከም ትፈልጥ እንድሕር ትፈሊጡሲ እንታይ ኮይኑሎ ማለት እዩ ጸላእ ተሳዒሩሉ ሓደ ካብቲ ንሰይጣን ዝስዕረሉ ነጥቢ ስለ ዝኾነ ማለት እዩ ስለዚ እዚ እዩ ጎይታ ይባረኽ ቀጽል እምበኣር እግዚአብሔር ሓይሊ እዩ ኢየሱስ ሓይሊ ኣምላኽ እዩ ከዓ እዩ ርኢኹም እግዚአብሔር ሓይሊ ኢሉ ኢየሱስ ክርስቶስ ከዓ እንታይ እዩ ሓይሊ ኣምላኽ ኢየሱስ እንታይ እዩ ሓይሊ ኣምላኽ ሕጂ ንኢየሱስ ምፍላጥ ሓይሊ ኣምላኽ ምፍላጥ ንኢየሱስ ምፍላጥ እቲ ስውር መዝገብ ጥበብ ምፍላጥ ማለት እዩ ኣብኡ ተሰዊሩ ስለ ዘሎ እንታይ ኢሉ ቀዳማይ ቆሮንጦስ 1:24 ንሱ ነቶም ጽዋዓት ንኣይሁድ ኮነ ንጹርኣውያን ኮነ ክርስቶስ እቲ ሓይሊ ኣምላኽ ክርስቶስ እንታይ ሃሌሉያ ካልእ ከንታይ እዩ ጥበብ ኣምላኽ ስለዚ ሓይሊ ኣምላኽ ከመይና እዚ ብርቱዕ ዝኾነ ሓይሊ ብምንታይ ኢና ንፈልጦ ብክርስቶስ ኢኻ ትፈልጦ ክርስቶስ ክትፈልጦ ከለኻ ናይ ክርስቶስ ነገር ክርዳእካ ከሎ ንክርስቶስ ክትፈልጦ ከለኻ እንታይ ትፈልጥ ኣለኻ ካልእ ሓይሊ ኣምላኽ ትፈልጥ ኣለኻ ምክንያቱ ዘድልየካ ሓይሊ ገዳሲ ስለ ዝኾነ ክትጽሊ ሓይሊ ከድልየካ እዩ ንጸላእ ክትቃወም ከለኻ ሓይሊ ከድልየካ እዩ ቃል ኣምላኽ እኳ ክተንብብ ሓይሊ ከድልየካ እዩ እንታይ እዩ ዝገርም መንፈሳዊ ነገር ብዘይ ሓይሊ ኣምላኽ ክግበር ስለ ዘይክእል ተረዲኹም ዝኾነ ሰብ ዝኾነ ስራሕ ክተስርሕዎ ትኽእሉ ኢኹም ስለዚ እንታይ ኢና ንርኢ እንድሕር ኢልና ኢየሱስ ክርስቶስ እንታይ እዩ ሓይሊ ኣምላኽ ሓይሊ የድልየካ ዶ ሓይሊ ከድልየካ ከሎ ሓይሊ ንክትፈልጥ ነቲ ሓይሊ ንክትረክብ ዘድልየካ ነገር ኢና ንርኢ ሎሚ ኣብ መወዳእታ ገለ 4-5 ነጥቢ ክዛረብ ቀድሞ ግን ኢየሱስ ክርስቶስ ሓይሊ ኣምላኽ እግዚአብሔር ባዕሉ ከዓ እንታይ እዩ ሓይሊ እዩ ኢሉ እግዚአብሔር ኣቦ ሓይሊ እግዚአብሔር ሓይሊ እግዚአብሔር ሓይሊ ዕርደይ ጸግዐይ ዋልታይ ይብሎ ዳዊት እውን ኩሉ ግዜ እግዚአብሔር ዳዊት ዝእመነሉ ነገር ኣሎ ሓይሊ ብመን ይብል ብእግዚአብሔር እግዚአብሔር ሓይሊ እዩ እቲ ካልኣይ ከዓ ኢየሱስ ክርስቶስ ሓይሊ እዩ ቀጽል ጎይታ ይባረኽ ሕጂ እንታይ ንብል ኣለና ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 1:8 ከዓ ኩላትኩም እትፈልጥዎ ቃል እዚኣ ከዓ ነታ ክገልጻ ዝጸናሕኩ ቃል ትገልጽ እያ መንፈስ ቅዱስ ናባኻትኩም ዝወርድ ግና እንታይ ክትቅበሉ ኢኹም ሓይሊ ክትቅበሉ ኢኹም ኣብ ኢየሩሳሌም ኣብ ኩላ ይሁዳን ኣብ ሰማርያን ክሳዕ ወሰን ምድሪ እንታይ ክትኮኑኒ ኢኹም ምስክር ክትኮኑኒ ኢኹም ሕጂ ኣስተብህሉ እዚኣ እታ ሓይሊ ትብል ኣብዚኣ እንታይ ትብል እንድሕር ኢልኩም ዶናሚስ ወይ ከዓ ዳይናሚክ ትብል ቃል እያ ኣብ ትግርኛ ኩሉ ግዜ ሓይሊ እያ ትጠቅስ ኣብዚኣ ዘላ ቃል ግን እንታይ እያ ተርኢ ዘላ ሱፐር ፓወር ሕጂ እዚኣ እንታይ እያ ትርኢ ዘላ እቲ ዳይናሚክ ሓይሊ እንታይ ክትገብሩ ኢኹም ክትቅበሉ ኢኹም እዚ ዳይናሚክ ዝኾነ ሓይሊ ኣምላኽ እሱ እዩ ዝብለኩም ዘሎ ሕጂ ዳይናሚክ ዝበሃል እዞም ናይ ኒውክለር ፓወር ገለታት ብምሎም ብኸምዚ እዮም ዝግለጹ ዶናሚስ ዳይናሚክ ይበሃሉ ጎቦ ክተፍርስ እንድሕር ደሊኻ ወይ ገለ ክተብል እንድሕር ደሊኻ ኣይናይ ፓወር ትጥቀም ንዕኡ ኢኻ ትጥቀም ስለዚ ነዚ ሓይሊ እዚ እዩ ከዓ ኣብ መፅሓፍ ቅዱስና እንታይ ኢልዎ ዘሎ ዶናሚስ ወይ ከዓ እቲ ዝለዓለ ሓይሊ ኢሉ ኣቐሚጥዎ ዘሎ ስለዚ ሽዑ ኢኹም እንታይ ክትገብሩ ትኽእሉ ኣብ ሰማርያ ኢየሩሳሌም ስጋዕ ወሰን ምድሪ እንታይ ክትኮኑን ኢኹም ምክንያቱም መንፈሳዊ ነገር ብሓይሊ ስለ ዝስራሕ ብዘይ ሓይሊ ክትሰርሕ ስለ ዘይትኽእል ብድሕሩ ኢኻ ሓይሊ ምስ ተቐበልካ ሓይሊ ምስ ረኸብካ በዚ ሓይሊ እዚ ኢኻ እንታይ ትኸውን ይብል ምስክረይ ትኸውን ሽዑ እቲ ጠንቋልሲ በቲ ሓይሊ በቲ ግብሪ ሓይሊ እንታይ ገይርዎም ኣሎ
فيليبوس أمانة خون غيره سلام انتاي ندحري لكم إت حيلي مسمن سلازلو مس فيليبوس سلازلو إذا حيلي زمسح خاله إذا حيلي زي تقبل كان تفقيد الكاني جابر أملاخ بارخ أوش تخا حيلة أملاخ خاله سألا أتخا كرجوت الله جابر أملاخ بارخ سلاز أوجو جابر أملاخ بارخ سلاز إذا حيلي زي الله أباي نحن أنا سين خالد دليفرد كجبر ناس أخوت حرا خوت زتبهالكو إمبر نرسي كش إنك أيكون كنت تسويه عنتو يزمر لنا إجابيهر حيلي زبلك المش نمهر نيرنا نزمر نيرنا دحر أبتن نزمر اللو زنبرنا قال انتاي نارينا ندحري لكم أبقو إجزا أنا زي بزنا عالم ناي أغان انت حيل انتاي يقبرني أي صلوني نمنتاي إجزابير انتاي سلازغوني حيلي سلازغوني كوم إلنا دينا زميرنا سلازن إحنا هايمانوت كوي كنا نزمر زلنا أيكون عندي زمرنا يوم تهان قبرو كنا برو سلازن تقالكو بتن زمت تقالي أيكون عندي حجي أنتو انتاي لا خلاتنا تقول لنا زميرنا إجزابير انتاي حيليو أنا خابنا أغان انت نجر انتاي قبرني أي صلوني نا أغان انت نجر أبن علي أي سرحنيو إلنا أوجنا رو هو نمنتاي اتحيل أملاخ مالت اتي حيل أملاخ مسمن سلازله مسا سلازي قويت إجابير أملاخ حيليو قويت يسوع كريستوس حيلي منفس قدوس كا انتاي بلنا له حيل منفس قدوس كا انت هتقبليهم كتقبليهم سلازي أكلو انتاينا نرزلنا عند حريلكم باور نرزلنا أكلو انتاينا نري حيلي نرزلنا نمنتاي عند حريلكم ني حيل قداس سلازغون نمنتاي حيل أقداسي نخت نبر أقداسي نكرستنا هيوات كتمالالس أقداسي بزايز حيل زي كتنبر أي تخليني خا سلاز كرستنا هيوات كتنبرون دحركونكا كرستنا هيوات كتمالالسون دحركونكا كرستنا هيوات كتمسكر كم تا أملاخ زبالكا كتكون أبزا مدرزي عند حركوينو انتاي عين عخم انتاي يدلينا حيل يدلينا سلاز بزايز حيل زوال حمد نقر خنقبراين خلينا أجل قويتاي بارخ باوربوينت كفات اللي سلازي باولوس يلو بيت حيل زهبان بكريستوس نخلو أخولي جابر أملاخ فيليب 14 سلسل مالس نزمت أن تشالنج كوا تفتنون جكم فتناكو برتع فتنا متأكم ما يكونن بهوتكم كتكون خلون كريستناكو كل جزء بقى طعم من قد راح يكونن أم حارو ألقى يقولوا مالسي طعم زخونة من صف ندارجت كات خدوا من قد راح أيكونن نجارجين انتاي بلالو باولوس بمنتاي يخول أي بلالو بتحيل زهبني بكريستوس تاي كجبري نخلو كخولوي تعجز بزدليو تعجز خجبر تحتنا بزدليو تحتنا خجبر أيكون عندي صلاة بزدليو خصلي ما أبز خوانا يخون نجار كم تجزي عبي هرزبلا نخوانا نقول نحركوينه بمنتاي حيلي أدبلنا بتحيل زهبني بكريستوس انتاي كجبر إيه نخلو كخولوي عسران كلتن نخلو خدكولوي بزقات مكان نجار كتكولوي خد فيها نايك زيابير نجار أبقى مخاطط أو بزبل نجار كتحل فيها كنريوينا زيابير أملاخ بارخ قتل سلازي رأيهم ويتا زيابير أبو انتاي لنا حيلي لنا يسوع كريستوس انتاي لنا حيلي لنا منفس قدوس حيلي لنا وانجيل كا حيلي زيابير أملاخ بارخ سلازي روبي 11 شدشون انتاي لنا وانجيل قدمنا أيهوداوي كم أول نصرعوي زعمن زبره خلو حيل أملاخ نمدحاني مو بوانجيل أي حافرني هاللويا حجي ناي وانجيل نجر زندكم ندحر كوينو وانجيل ندحر عني نجر كوينا ناي وانجيل من كسقاس أما أكلنا انت الله حيل الله وانجيل حيل حبيرم زخوديو انت لنا أب ماركوس معرف 10 شديشة كافقد 10 شديشة جميركم ولا انتحر أمبيكم ناب كل عالم كيدو نبذل له فترة كا تاي سبقولو وانجيل سبقولو زعمنا زتت أمك كدهني إتزاي أمنا جن كخنني زعمنا دم ما يلكم شو
زعمانو دما إذا سعر تأمرات كسعباميو أنت خبرامي كسعباميو كسعبكايو إيه زبلكا نابخاسي كسعبكايو أنتي بسمي أجاننتي كوسيو بحدش قانقوا كزاربيو أداهم أبحموات كمبريوم نساتهم دما كحاويهم ما نيزقبر زلزي اتحايليو حجز حايل ذي نايمانيو توهيبو كايو إذا حايل ذي بمنتهي رخيب كايو لخا بوانجيل رخيب كايو لخا وانجيل مسعمن كان تايا اللو مساخا حايل اللو مساخا وانجيل انتايو حايليو سلازي أمانغو وانجيل نحر تسبق كوينا بيتا كريستيان وانجيل تنقر نحر كوينا مسعان تاي كالو شعون تايلو نساتون كا خصوبكو وصيبل قتلكم دهرام بيكم غويتا ها إساتاتهم نبره بس سعت عمرات دما نتقال تاي قبر نيرو يصنعوا نبر اسكبلو هاللويا نيراي نتستسبك قال وانجيل تاي قبر نيرو يصنعوا نيرو مخنياتهم قال مس وانجيل سلازخيد وانجيل مستسبك انتاي وص اغان انتي وص من يحوي مخنياتهم تحيل عملاخ انتاي قبر ينقاساقس سلازي وانجيل حيلي سلازي وانجيل مس منتاي زخيد ندحر لكم بحيل عملاخ مس منتاي خيد مس وانجيل يخيد وانجيل ندحر كوينو وانجيل حيل عملاخن بحنسا زخونو እግዚአብሔር አምላኽና ዝተመስገነ ይሁን ጎይታ ይባረክ እንታይ ይብል ማርቆስ ጸሐፍት ሆነ ወይስ ኃይለ አምላኽ ሰአን ምፍላጥኩም ደይኮነን ትስሕቱ ዘለኹም ኢልዎም ንሰደቃውያን ሕጂ ፍልጠት የድልዩ ማለት እንታይ እንድሕር ኢልኩምኒ ኃይለ አምላኽ ጥራሕ ምባል አይኮነን ነቲ ኃይለ አምላኽ ብትኽክል እንታይ ክትገብረለካ ገለገለ ማሕበራት አይትፈልጡን تبلوهم هو نقبلنا يقول أما منفس قدوس أبز زمن ذي وصوده تلكم وانقع أي وصوني أبو ترديهم من الله إذا زرعهم مبزي كنتي معلتي أغاني توصوده تلكم لا أي وصوني أبز زمن ذي أنت هاي قولي له ما لنا ذي نتقال فلت ولا نتحايل عمله كن أنت هاي قبرون أي فلتون نتقالون بتخك لا يتردون أي فلتون سلذي أنت هاي ولا أنت هاي بلا الله يسوس كا مصحفت خونه يقول مصحفتي خونه ويس حيلي أملاك انتي تخونوا لهم سأل مفلاتكم انتي تخونوا لهم تسحتوا لهم سلازي إذن دحر زي فلتات دحر زي بلكا بزعبا قال أملاك بزعبا حيل أملاك فلتات دحر زي بلكا انتي اللون دحر الكاني مجيجا يلا مخنياتهم حيل أملاك كاب جيجا زي دحنكا حيل أملاك فلتات هبكا تبابي هبكا نايك زي أبير نجاري برحالكا أبت باورس كله يزلوا حجة إلكتريك مسمى كل إنا نتكملها تدلنا فريج نتخفت تدلنا ميكروويف نوعي تجلنا بوزحنا قرينا نتكملوا تباور أوش هذا مسألة حيل عملها كا نعها ملو غيري وانت عايز قبرك دو تبابي هبكا فلتاتي هبكا مرد يمسعلك شو حيل عملها نخطفلت يقبرك جابير عملها بارك سلازي فلتات أقداسي فلتات وانا نجار نخطفلت كيف فلتك ولا حنت نجار كتقبر أي تخلني سلازي نفلتات كفوت كتكون عليك نقال عملها فلت نحيل عملها فلت نايجي أبهر نجار فلت أفلتات انت يالله عوض هذا نسأل أكون سعره خالد نجار يكون بفلتاتنا دما نسأل عن تاينا نقبره نسعرينا بفلتات سعره سيطان كعز الصوت كل زي أشاخ عز الصوت انت عايز خوني فلتات زي بقولي نجيركم هون هذا تمهاري كل زي خباه برك ورد كله ندا قويت كلب تقوايو بتزحل فلوس كلب الله نايجوس نايسا شو ندا بله تقوايو زو سبعة كل جزء تشقريرو كلا زخل بزي أخ كتقوايني عيلو كل جزء حلف كل بتاع معته شو ندا بله زوي السخاء تري أو خمس قوي فليت أخ أنا سا تقوي الدحروت سا السخاء أخو قوي كل جزء تساقيو بتاع من قد حلف هذا جزء هذا معلت مسمورو وإلو دحر تقوي مسعبته نسخة قلبت أنت بلس نسخة قلبت إلى سنجز أهدي ما ويلا يا خي بس دي زال له مبارك من دحر كوين
قالن بدحرو خاب اشعاني نيو كلبي انت غير قال يزغويكا انت هادين قال مفتوتي ددرغاي مخنياتهم سلطان كاي فلت كان زلها تبيع كان دحر ملس يلكايو كن انت اخون غزو يزات እግዚአብሔር አምላክ ባራ ዘጨንቀካ ዘሎ ጸላይ ጉድጓዱ ኻአቶይ ስልጣን ጋር ተጠቅንካ ኃይል ከምዘለካ ፈሊጥካ እግዚአብሔር አምላክ ባራ ግልብጥ በሎ ሃሌሉያ እስራን ክልተን ዝተሐላለኸካ አይምለስን ዝበለካ ግልብጥ በሎ በስልጣን እግዚአብሔር አምላክ ባራ ኃይል ለካ ስልጣን ተዋሂቡካዩ ግልብጥ በሎ ንጸላይ خهدمي مخنياتهم اتزعابي حيلي ناي حيالات حيال اتي سوبر زخونة باور مسمن الله مساخا الله هاليلويا ازيت باور مخنياتهم انت ايو حيال اذا حيل زي زودا درو يلن مخنياتهم تم انقلت ناي قمص كو كلهم بترم تاغيرو تمن غيرو ما يكون اندي بعد ارون كا تاغيرو تمنجرو نا اتي باور نا እግዚአብሔር ግን እንታይ ዝገብር ለሉ ሁሉ እዩ ስለዚህ ይውሕጦ እግዚአብሔር አምላክ ባረኽ ሎም ተመሳሳለ ነገር ዝመስለካ ነገር ዘምስል ነገር ናይ ጸላ ነገር እቲ ሐቀኛ ፓወር ታይ ገብሮ እዩ ይውሕጦ እዩ ስለኒ ጸላይኻ እስራን ክልተን ዘጨንቀካ በብስተፈላ ነገር ዝመጽእ ሓንድ ነገር በሎ ቀርነይ እንታይ ኮይኑሎ ከም ጎባይ አልዓልኩ ሃሌሉያ ክብክብልዩ ቀርነይ ክብክብልዩ እግዚአብሔር አምላክ ይባረክ ብቅ አምላክና ቀርንና ልዕል ክብልዩ እንታይ ማለት እዩ ኃይልና ልዕል ክብልዩ በስልጣን ክንወጽኢና በፍልጠት ክንወጽኢና በምርዳእ ክንወጽኢና ሃሌሉያ ቀጽል ወይታ ይባረክ እቲ ኃይል ዘዕጥቀኒ ንመገደይ ከአዘቅንዓ እንታይ ይብል አምላክ ሕጅሲ እንታይ ገብራ ነታ መንገድ ኻሲ እንታይ ገብራ يقنع نمنتاي حيل الله أبت حيل سي نتاي قبرها مقنع له هاللويا حجزا من قديت ولا من قديت ولا لا أجوها عسران كلتن من قد الله كاوه جنا عمت الله بكن مخاوه جن إجزابير عمل أخي بارة إجزابير حيل خاي من قد خادم ما نتاي كقبرايو كقنع عايو من قد خازق قنع إجزابير مساخايو من قد خازق قنع إجزابير مساخيو عمل من قد خا قنعيو نمنتاي إتحايلي باكيجي كل نجار ملوء زلويو سوبر سلازخانات باور من قد يقنع أبابيهم فلتأت يمس سلازي عبتي باور بزح نجار سلاز الله جابير أملاخنا يبارك قدام هاي قرن توشيدش عسر تربعة تايلو أملاخ دما كم تنقويتانا زتنسعو إلو نعناون بحايلي انتاي كخوني كنت سعنا أيو إذا باور زي حدا نجار الله زخانة يكون باور أبزام درزيا انتاي تنسل موت بزح حالي إلكتريك يتسد يموت حالي نيكولار يتسد موت انت قدر يقتل مبرا يتنسل كلهم تم باورات يقتلون مبر هوتي بام تاي قبرني آيتنسوني إذا حالي زين سوبر سلزخان انت يقبر هاللويا نتموت انت يقبره يتنسو هاللويا لو مزموت نجار كذا تنس እግዚአብሔር ኃይል ካምሳጋይ ማይቱ ዝበልካዮ ነገር እኮ ከተንስኦ ይኽእልዩ ስለዚህ እዚ ኃይል እዚ ተወድዩ ናተይ ነገር ማይቱ ስለዚህ ወላ ሓንቲ ነገር የብለኒ ኢልካ ክሳድ ካድኒንካ ክትከውን ትኽእል ግን ሎም ብስራት ነግረካለሁ ሎም ሐቅ ነግረካለሁ እንታይ እዚ ነግረካ እዚ ኃይል እዚ ሞት ከተንስእ ዝኽእልዩ እዚ ኃይል እዚ نموتات كتنس زغلي نعين عخانكوا هاللويا نعين عخانكوا مسمتنا اكوا موت بك عبد العالم زي موت ودي زبالا يكون دي نو ازغن كوم يكون مخنياتهم غويتا يسوع كريستوس فلو يزغبرو باور نتز تقبرلو مقابر عنديحو فنقيلو زتنسه موت زسعاره غويتا سلازخونه از حيل زيو ابا خازلو لازم بس حيل زيخا زلخا نزح حيل زينا خنفلطو زلنا نزح حيل زينا خنلامامدو زلنا نزح حيل زند حرفليطنا يو صلا تسعيرو مالتي قرننا خمنتا كوينو كم حاصين شخونانا خمنتا كوينو كم نحسي بنحس شخونا رجحيت بقرن حاصين فنقل
ሃሌሉያ ስለዚህ ንጸላ እንታይ ትገብሮ ማለት እዩ ሃሌሉያ ሕጂ እንታይ ኣዘላ ኣብቲ ሚስጥር እዩ ዘሎ ቀጽል ሕጂ ናብ ጸጋ ኢና ንርኢ ስጋ ሕጂ ሓይሊ ርኢና ኣለና ተኻለይቲ ንሪኣ ጸጋ ሕጂ እቲ ሓይልሲ ኣይኮነን ብኣኻ ብናትካ ሓይሊ እንድሕር ተኣሚንካ እታ መንገዲ እታ ክትገብራ ኢኻ ክትጋገያ ኢኻ ምክንያቱም ኣብታ ናይ ኣምሓርኛ ትርጉም ዝረኣናያ እንታይ ኢና ቀርንናሲ ብመን ልዕል ዝብል ኢሉ እስኪ ብኣኻ በሉ ብመን ልዕል ዝብል ብኣኻ ብእግዚአብሔር ብኣኻሲ እንታይ ክብል ይቀርና ልዕል ክብል ስለዚ ብዙሕ ሰብ ዝጋገያ ኣብዚ እዩ እንታይ እዩ ዝኸውን ብናትካ ኣይኮነን ድላይካ በል ብጸሎትካ ኸማን ኣይኮነን ተረዲኹምኒ እግዚአብሔር ልዕል ተቢልካ እግዚአብሔር ልዕል ክብል እንድሕር ኮይኑ ናይ እግዚአብሔር ሓይሊ እንድሕር ፈሊጥካዮ ናይ እግዚአብሔር ጸጋ እንድሕር ተረዲእካዮ ልብኻ ናይ እግዚአብሔር ጸጋ እንድሕር ተደጊፉ ናይ እግዚአብሔር ነገር ካታ ይገብር ይልቀቐልካ ስለዚ ናይ እግዚአብሔር ጸጋ ኣገዳሲ ቀጽል እንታይ ይብል ናይ እግዚአብሔር ጸጋ እንድሕር ኢልኩም ንዘካርያስ እንታይ ኢልዎ ሽዑ ንሱ መሊሱ እዚ እቲ ዘሩባቤል ዝኸውን ቃል እግዚአብሔር እዩ ብመንፈሰይ እምበር ብኽእለትን ሓይልን ኣይኮነን ብምንታይ እዩ ብምንታይ ኣይኮነን ብሓይልን ኣብ መንፈሳዊ ዓለም ናይ ክእለትን ናይ ሓይልን ኣይኮነን ናትካ ክእለት ኣይኮነን ናትካ ሓይሊ ይኮነን ነገራት ከፍርሶ ዝኽእል ነገራት ክልውጦ ዝኽእል ብመን እዩ ይብል ኣሎ ብመንፈሰይ እዩ ሃሌሉያ ስለዚ ብመንፈሰይ እዩ دحار انتا يبل بحايلن كلتنا يكونن يبل እግዚአብሔር ጎይታ ሰራዊት አታዓብኸረን ይልወሽዑ ማኒኻ ሃሌሉያ እንዳኸድካ خلኻሲ 2022 ኣብ መንገድኻሲ መንገድኻ ዝዓጹ ጠጠው ዘብልሲ እንታይ ጠጠው ይብል ከረን ጠጠው ይብል دحار እግዚአብሔር ንመን ይዘዛርቦ ንዓኻ ይኮነን ዘዛርበካ እግዚአብሔር ንምንታይ የዛርብ እንድሕሪልኩምኒ እግዚአብሔር ንንፋስ የዛርብ ዳ ወይታ ዛሪብ ንፋስ አታ ንፋስ ይለው አይኮን እንዴ ጸጥ በል ይለው ንፋስ ተአዚዙ ነው ይታዘዘ that's why እቲ ሱፐር ፓወር ማለት እዚዩ እቲ ሓያል ዝበሃል ሓይልሲ ክንፈልጦ ዝግባአናስ ጉዑዝ ከይተረፈስ እንታይ ይገብሮ ይእዘዞ እዚ እቲ ላዕለዋይ በዓል ስልጣን ማለት ሱፐር ዝኾነ ስልጣን ማለት ሕጂ እዚ ስልጣን እዚ እንታይ ዝገብር ዘሎ ኢሉኩም ከዓ ነቲ አቅድመኹም ደው ኢሉ ዘሎ ጎቦሲ ነቲ ጎቦ ይዘዛርቦ ንማን ይዛርቦ ነቲ ኸረን ነቲ ጎቦ እንታይ ይብሎ አታዓብ ኸረን ይብሎ ማኒኻ እንታይ ክትከውን ኢኻ ጎልጎል ክትከውን ኢኻ ማኒቶ ዝዛረብ ዘሎ እግዚአብሔር ንምንታይ ይዛረብ ኣሎ ንኸረንካ ንመን ይዛረብ ኣሎ ኣይሕልፍን ዝበለካ ንመን ዝዛረብ ኣሎ ነቲ ጠጠው ዝበለ መንገድኻ እንታይ ይብል ኣሎ እግዚአብሔር አንተ ዓብ ኸረን አንተ ዓብ ኸረን አንተ ዓብ ኸረን ኣብ ቅድሚ ሳምራዊት ማኒኻ እንታይ ክትከውን ኢኻ ጎልጎል አጀኹ ባይውጂ እንታይ ክትከውን ኢኻ ጎልጎል ክትከውን ኢኻ ሃሌሉያ ጎልጎል ክትከውን ንምንታይ ይመስለኩም ክርስትና ብፍልጠት ብምርዳእ እንድሕር ደኣ ዓቢና ኢና እንታይ ዝኾነልና ጥዑም ጉዕዞ ዝኾነልና ስለዚ ፍልጠት እንድሕር መፅዩ ሽዑ እንታይ ይብል ኣሃ ጎቦ ድዩ እወ ነቲ ጎቦ ተሪኤ ዋይ ክዓቢ ክብል እየ ነቲ ጎቦ እንድሕር ዋይ ክግጅፍ ከመይ ገይረ ክትሰግሮ ይትኽእል ክሕልፈካ ይክእል እዚ ኣብ ቅድመይ ተገቲሩ ዘሎ ጎቦ ክንደይ ገጅፍ ዓቢ ትብል ናናናናና ካብኡ ዝዓቢ ሃሌሉያ ዓብ እግዚአብሔር ሓይሉ ድማ ዓብ ዝኾነ እዚ እቲ ዓቢ ሓይሊ ኣምላኽ እዩ ኢሎም እንታይ ይገብሩ ነይሮም ይግረሙ ነይሮም ዳይናሚክ ሓይሊ እቲ ልዕሊ ኩሉ ዝኾነ ሓይሊ ግን ምስ መን ኣሎ ምስ እግዚአብሔር ኣሎ ምሳኻ ኣሎ ስለዚ መንፈስ ቅዱስ ኣባኻ ከኣቲ ከለኮ እቲ ሓይሊ እዩ ናባኻ ዝመጽእ ንሱ ምስ ፈለጥካዮ ኣብኡ ምስ ኮንካ ኣንተ ዓብ ኸረን ይብሎ ኣብ ቅድሚ ዘሩባቤል መንኻ እንታይ ክትከውን ኢኻ ጎልጎል ክትከውን ኢኻ ምስ በሎ ብኽእለትን ሓይልን ኣይኮነን ይብል እግዚአብሔር ጎይታ ሰራዊት ማኒኻ ኣብ ቅድሚ ዘሩባቤል ጎልጎል ክትከውን ኢኻ ኣብዚ ደስ ዝብል ቃል ኣሎ ጸጋ ንዑ እናተባህለ ሕጂ ራእኹም ጸጋ ማለት ነፃ ህያብ ጸጋ ማለት ዘይከኣል ዘኽእል ጸጋ ማለት ናይ እግዚአብሔር ነገር ዝለቀቕ
ጸጋ ማለት ካባኻ ዓቕምን ኩነታትን ወጻይ እግዚአብሔር ኣብ ህይወትካ ከዓይ ኸሎ ጸጋ ማለት ናይ እግዚአብሔር ክለት እዚዩ እቲ ጸጋ ምኽንያቱም ናትካ ዓቕልሚ ናተይ ናታትኩም ዓቕሚ እዚ ውሱን እዩ ሕጂ እዚ ሓይል እዚ እንታይ ፍሉይ ዝገብሮ እንድሕሪልኩም ናይ ወዲ ሰብ ዓቕሚ ውሱን እዩ ኩላትና ንገብሮ ዓቕምና ውሱን እዩ ሕጂ ክንገብሮ ንኽእል ኮይና ቁርብኩም ጎይ ንኽእል ቁርብኩም ከይድ ንኽእል ወይ ገለ ግን ዝሞተ ምትሳዕ ወይ ዝኾነ ሕሙም ክሓዊ ወይ መለኮታዊ ስልጣን መጪው ዝኾነ ፍሉይ ሰብ ክኽእሎ ዘይክእል ሓይል ክገብር ዝኽእል ግን እዚ ሓይል እዚ ተረዲኹምኒ እግዚአብሔር ስለዚህ እግዚአብሔር ብምንታይ እዩ እንድሕልካ እስኻ መታዓይቲ እግዚአብሔር በኣኻ ክዓይ እዩ ዝደሊ እግዚአብሔር ስልጣን ክትፈልጦ ኢኻ ዝደሊ ስለዚህ እግዚአብሔር ቀርንኻ ክብለካ ከሎ ክትሕይልኻ ክብለካ ከሎ ክትብርትዒኻ ክብለካ ከሎ እንታይ ዘርኤካ ዘለኹ ሕጂ እቲ ሓይሊ ኣምላኽ እንታይ ምዃኑ እቲ ዓበ ሓይሊ ኣምላኽ እንታይ ምዃኑ እዚ እንድሕር ፈሊጥካዮ ኢኻ እቲ ሓይልኻ ክትፈልጥ ከለኻ ብምንታይ እዩ እንድሕር ኢልኩምኒ ብናትካ ክእለትን ሓይልን ከይኮነ ብጸጋ እዩ ስለዚህ ጸጋ ኢና ንርኢ ዘለና ቀልጽል ቀልጥፈኒ ጎይታ ይባርካ أنا خم جبر حيلو كم تتوهبن وهبت سجع أملاخ أجل قال وانجيل كونكو إفسون 3 شوعات نعجل قلتكو أجل قال خد كونسي بمنتهي مالتي بس أجع حيل أملاخ سلسة أجل قال خد كون دحركونكا إتخيل ذهبكا إتبوتنشال ذهبكا إتخونات إتفلت ذهبكا من يندحريلكم سجع أملاخ سلسة إنا إذا عملت زي بمنتهي نحن حلفون بزلنا موجس أملاخ نبلكنا سجع أملاخ زملكت حيل أملاخ زملكت أب እግዚአብሔር ተደግፍና ማለት ካባና ዝኾነ ኃይል ማለት አይኮነ ቀጽል ካለ እንታይ ናሪና እቲ ኃይሎ ትምክሕቲና ንሪ ትምክሕቶም እንታይ ኢሉ ባኻ ዝኾነ ኢልዎም ኣብታ ዝረአና ጠቕሲ ትምክሕቲ ዝብል ቃል ሪኢና ነርና ቀጽል ኣብ ቀዳማይ ግናኸ እቲ ጽሑፍ ቀዳማይ ቆሮንቶስ 1 ካብ 30 ስጋዕ 31 ግናኸ እቲ ጽሑፍ ዝምካሕ በእግዚአብሔር ይመካሕ ዝብሎ ምን ትኽፍጸም ንስኻትኩም ካብኡ ካብቲ ኣምላኽ ንጥበብን ጽድቅን ምቅዳስን ምድሓንን ዝኾነልና ክርስቶስ ኢየሱስ ኢኹም ይብለና ስለዚህ ግናኸ እቲ ጽሑፍ ዝምካሕ ብመን ይመካሕ እወ ጎቦን ተፈረሰ ሙት እንተተንስአ ተኣምራት እንተተገብረ እቲ ትምክሕቲ ብመን ዋው እዚ ሓይል እግዚአብሔር ይገይሩ ነፍሳት እንተሃበ እግዚአብሔር ይገይሩ ነገራት እንተኾነ እግዚአብሔር ይገይሩ አባኻ ጸጋ እንተተገልጸ እግዚአብሔር ይገይሩ ኣብዚ ብርቱዕ ዝኾነ ናይ እግዚአብሔር ቃል ምግላጽ እንተመጸ መን ይገይሩ እግዚአብሔር ይገይሩ እዚ ናይ እግዚአብሔር ጸጋ እዩ ሰብ ብኽእለቱ ኸምጾ ዝኽእል ኣይኮነን መንፈሳዊ ነገር ብኽእለትካን ብሓይልኻን ከተምጾ ኣይትኽእልንኻ መንፈሳዊ ሓይሊ ግን ካብ እግዚአብሔር ትረኽቦ ነገር ካባኻ ዝኾነ ነገር ኣይኮነን እምበሽኾማን ንስኻ ብሓይልኻ ትተኣማመን እንድሕር ኮንካ ንጸጋኻ ትዕቅቦ ማለት ጸጋ ኣምላኽ ከይልቀቐካ ትገብር ኢኻ ማለት ስለዚህ ሰብ ኣብ ገዛ ርእሱ እንድሕር ተኣሚኑ እንታይ ይኸውን ማለት እዩ ጸጋ ኣምላኽ ከይልቀቕ ጸጋ ኣምላኽ ከይፈልጥ እዩ ዝገብሮ ጸጋ ኣምላኽ ዝድግፈካ ብኽልተ ነገር ኣይኮነን ንጸጋ ኣምላኽ እንድሕር ተደጊፍካ ሙሉእ ብሙሉእ ጸጋ ኣምላኽ ተደገፍ እግዚአብሔር ድማ ክሰርሕ ሽዑኡ ክትግረምኻ ቃል ኣምላኽ ከም ብዘደንቕ ኩነታት ክግለጸልካ ከሎ ክትጽሊ ከለኻ ዘገርም ነገር ካብ ኣፍካ ክወጽእ ከሎ ሰባት ቀድመኻ ክትረክብ ከለኻ ክትምስክረሎም ከለኻ ብዘደንቕ ኩነታት ክልወጡ ከለዉ እግዚአብሔር ኣምላኽ ይባረኽ ሽዑ ትድነቕ ኢኻ ንስኻ እንታይ ኮይነ ትብል ኖ ዝኾንካ ነገር የብልካን ጸጋ ኣምላኽ ኣባኻ ይሰርሕ ኣሎ እግዚአብሔር ኣምላኽ ይባረኽ ኩሉ ካብ መን እዩ ካብኡ እዩ ኩሉ ካብኡ ብኡ ንዑ እዩ ስለዚ እቲ ትምክሕቲ ብእግዚአብሔር ይቐጽል እንታይ ይብለና ኣሎ ብዚ ከዓ ኤርምያስ 9:23 ጥበበኛ ብጥበቡ ኣይተሓበን ሓያል ከዓ ብሓይሉ ኣይተሓበን ሃብታሙን በሃብቱ ኣይተሓበን ይብል እግዚአብሔር ዝሕበንሲ እዚ እዩ ባህ ዝብለኒ እሞ ኣነ ኣብ ምድሪ ምሕረትን ፍርድን ጽድቅን ዝገብር እግዚአብሔር ምዃነይ ብምስትውዓሉን ብምፍላጡን ደኣ ይተሓበን ይብል እግዚአብሔር ሕጂ በጠቃላል እንድሕርኢናዮ ኣብዚ ናይ ሓይሊ ኣምላኽ ክንርአ ከለና ኣብታ ጠቕሲ ዘንበብናያ ሓይሎም ወይ ከዓ በኣኻ ዝብለና ትምክሕቶም በኣኻ ክብሎም ከሎ እንታይ ማለት እዩ ኩሉ ግዜ እግዚአብሔር በቲ ዝሃበና ሞገስ በቲ ዝሃበና ጸጋ ትምክሕትና ብመን ክኸውን እዩ ዝደሊ ብኡ እዩ ስለዚ ትምካሕ እንድሕር ኮንካ ብእግዚአብሔር ተመካሕ
እግዚአብሔር አምላክ ባረክ ትምክሕትካ እግዚአብሔር በቃ ክንመካሕ እንድሕ ኮይና በእግዚአብሔር ኢና ንመካሕ በቃ እግዚአብሔር ይገይሩ እግዚአብሔር ይኮይኑ እግዚአብሔር ምሕረቱ ጸጋው እንዳበልካ ብናይ እግዚአብሔር ታይ ትገብር ትምካሕ ቀጽል أوه دحنا أمحارني أقدر فاسا كسل سلازم تايرينا له حجي زوم 4 نجرينا قدامي قرنرينا أوه كالاين تايرينا حايلرينا ثالثاين تايرينا صقارينا رابعين تايرينا زيوم 4 نجراتنا رينا أبزع تقصدي خنرخبن النخل 4 النجرات إنارينا لو متخال أي كفال كنري أخلنا أبز وشتزي إنا نري كسل امبار كم غيرنا هنا موجسن حيل نركب 4 نطب خنقركم مخنياتهم حيل خدرينا نديو صقا خدرينا نديو سلازم كم غيرنا يا نرخبو لنا ابلكيشن مسغزار سنا خنغبرلنا كنوها هدولنا اوكي سبيخنا لغا تسبيخنا لنا امو كم غيرنا هنا نرخبو كما يزخون اب هيوتنا از حيل زي كما يزغلص إلنا كنرينا قداماي أب صقا أملاخ بمدقافن بصلوتن حجزي أنكلتي أنين دو كتصلي خلخاسي أمنتاي تدقيفك أخا تصلي أب صقا أملاخ إخا تدقف قداماي إبراهيم 14 6 سلازي انتاي لنا محرت من انت خنقبل بغيزي صباباون نرديتنا زخون صقا خنركب بتبعات ناب زفان صقا نقرب حج انتاي زبلنا زلو امبار إلونا إبراهيم سلازم محرت من تخن قبل بجزء سبباون ردي إتنا زخون انت كنركب آمين بيت أبارة آمين سلازم محرت من تخن قبل بجزء سبباون ردي إتنا زخون سجع كنركب بجزء سبباون تخن ركب سجع خنركب حجت سجع خنركب يبلك هلا سجع تركب ندحركون كها سجع ترخبوا له من جد تاي قبراله يزارب على ده يزاربن حجين تاي بلاله أبو امبارح صقا خطركب اندحركون كايلك خا بتبعات نابزفان صقا انتاي غبر قرب حج صقا زركبولو منقد حاده بتبعات امنتاي مغباري فلطات يلوكا اتفلطات انتاي يمصالكا مالتي تبعات يمصالكا مخناتم ناي እግዚአብሔር ነገር ክትቀበልሲ ፍልጠት እንታይ ገብረካ የትባዓካ ወይግባዕኒ هو መሰለይ እግዚአብሔር ዝበለን ስለዝኾነ ቃሉ ስለዝኾነ ኣብ ህይወት እንታይ ክገብረ አፕላይ ክገብረ ማለት ክኸውን እዩ ኢልካ ሽዑ እንታይ ትገብር ንዑ ሒዝካ በእምነት አቀርም እግዚአብሔር ተቀርብ ስለዚህ ናብቲ ዙፋን ጸጋ ተቀርብ ኣብቲ ዙፋን ጸጋ አንተ ያለው ጸጋ አለው ኣብ ዙፋን ጸጋ አንተ ያለው ጸጋ አለው ጸጋ ተመሊእካ ትተስ ሕጂት ሓደ እዚዩ ተኻላይ ብምጽብባይ ሕጂ እንታይ ይብል فقد عسران تشعتن إساس 4 ندخم حيل يهب نسنوف كا انتاي يوسخ برتعي يوسخ حجي عبد خامكا انتاي يهب حيلي حجي ندخم انتاي يهب حيلي نسنوف كا انتاي يهب برتعي كتسنف كلها برتعي كتدكم كلها حيلي እግዚአብሔር አምላክ ባረክ እዚህ ህበካ ዝኽእል ግን እንታይ ይብለካ እቶም እግዚአብሔር ዝጸባበዩ ግና ሓይሎም ይሕደስ ምስሪ በኽናፍ ይድይቡ ይጎዩሞ ኣይሕለሉን ይኸዱሞ ኣይደኽሙን ይብል ሕጂ ኣብዚ እታ ዋና ነጥብ እንድሕር ንውሰዳ እንድሕሪልና እንታይ ትብል ቃሊና ንወስድ እቶም እግዚአብሔር እንታይ ዝገብሩ ሕጂ ፈልይዎም ኣሎ እዚ ሓይሎም ዝሕደስ እዚ ነገር ዝረኽቡ መን እዮም ኢሉና ኣሎ እቶም ዝጸባበዩ ስለዚህ እግዚአብሔር ሕጂ ናይ መንፈስ ቅዱስ ነገር ናይ ሓይል ነገር እንድሕር ዘይተጸባቢኻዮ ክስታይ ዝኸውን ኣይኮነ ዋይ ቾይሉ እግዚአብሔር አምላክ ይዘ ኦኬ በቃ 30 ነፍሳት ሃበኒ 30 ነፍሳት ሃበኒ ከእግዚአብሔር ከም ዝግበር ኢሉ ካብ እግዚአብሔር ሕቶ ቅሪቡ ደሓር ኢሉ ይጽልዩ ምጸለኹ ንዑ ይሓስብ እዩ እንጀራ ክበልዕ ከለኹ ክኹልስ ከለኹ በቃ ይጻባ እሱ ኾነለይ ሲንታውን ይጻባበይ ደሓር ነፍሳት እኮ የለዋን ካብ ምጽባይ ዝተላዕለ ሰዲያ ቅምጥ ኣቢለ ከዓ ነቶም ሰዲያ ከዓ እንታይ ገብሮ ይሰብኮም እዩ ሰብ ኣለዎ ድዩ ሕጂ ግን እንታይ ይገብር ኣሎ ይጻባበሎ ኣብ ውሽጡ ሕጂ ምጽባይ ኣገዳሲ ነገር እዩ ኣብ መንፈሳዊ ነገር
مدلاي أقداس نجاري أوش نخا برتع دليت إن حرنا حيل نخد فلت دليت سمعي إن حرنا على خوينو أبوي ونايجي أبيهر نجار زقلس بزح جزء أنت عنا نجبر تابعنا نزحزنا يو نجار تابعنا جزء حيل زخفلته أنت خون اللي بموت خماس ليلو أيكون حيل تنسعيو كفلت إلو باولوس بقى نخفلت سي ليتن كترن هانك أو زبل زنبرة باولوس حنت فلت نخفلت نسوق عن تايبل نيرو حيل تنسعيو تخجبر تحيل نخفلته هانك أو يبل نيرو كتسل سلازي بمتصب باي كلته متصب باي قداس نجاري سالساي بتصميو مالت متصب باي متصمن تمساسالاي جن تمساسالاي يكون مبر ناتو زخونه كسالو يوحنس وانجيل معراف شوعة 30 شمونتن بتهاد حريت عباي معالتي بعل يسوس دو إلو تقدره بلون زسام أنت اللون هبا يمسع أما انتايهون يسته انتاي زخونه بقى ما يصير حجب زي الله زي سام أسب ولا حنتي أي ردوني سمعي كرد أكان حركوينو بسهارة علف هاي كون عندي بسهارة تحلف قال خانت عايز تسمعك مالك ناي ماي حانت نيشتي برتقو ماي كندي ناي كبرت مخانا تردع مالتي مغنياتهم إذا لو سبيو ناي ماي نجر زفولتو ناي إجزابير نجر كأ ناي إجزابير حيل كأ ما نم إلو قويت حاجة كله يمسعي بلن أنت عايز خوانا يمسعيلو زسام أي يمسعيلو سلازم سمعي أقداس نجاري متصباي أقداس نجاري ناباي يمسع أما أنت هيكون كأيلو يسته بعايز أمن الصحف كم زبالة كأ كاب كبدو رباطات ما هي وتاي خوني كوحزيو هاللويا شعور رباطات ما هي وت تهون يوحز حدا وحج تفولت ده وحيز مالك وحج كوي أكون عندي تزعبي وحج نيلي أباي كابي بجس كابي تيبيان أكون عندي كابعلو غاندا أفريقيا تبجيسو انتهي خون مالتيو نمدر بداسي انتهي خون شادي دو نت مدر بداس إذا كله ما يزي لكو ينقص زخونه كا زبالة مدر بداس تاي قبره شادي دو يحلف انتهي يقارص كا أهجور يقارص عدتها قارصو بقى أو بلزولة اللي تحيسو تحاحيسو نام مأكلاي بحر تاي خون يفسس من خازبله زي بلو جابير أبلا خبارة سلازي رباطات ما هي وتكو حس كله عدتها خاتو قارص أبدس أنا حكا أستراليا تركب أستراليا أنا حكا أمريكا تركب أهجور قارص كا أتخيل هاللويا أهجور خاتو قارص مغنياتو سقعت وزن خات دللي أب حند قل رباطاتكو كابت عدن تاي قورني أيوتني قل رباطات كابت عدي وتني خابت بوتا أيوتني قل وحيز جن حيالاتي عد قارصهم عدتها قارصهم هاجراتها قارصهم أنتي مدر بداخ قارصهم مدر بداكو نبوزح ما ياتي تايز قبري زنكسي أتنينو أو زنكسي لا مدر بدا نعي أيتتلنا مدر بدا نعي أنت أيتقولنا أيتنكسنا هاللويا أم مدر بدا ون أنا تخوني كتحسي هاللويا بت مدر بدا ون تخوني كحلفي هاللويا حالفهم نابتروح جوات سلازي زوس أم أنت الله كاب كبرو كوحزيو هاللويا كتل رابعي ناي مودادان رابعي بفلتاتيو فلتات أملاخن قال أملاخن أنتو يتقيسي يسوس كا مصحفت كونه ويس حيل أملاخ سأن مفلاتكم دو يكونن تسحتو زلخم سلازي أربعة نجر ليسنا لنا ملس بللي أرى حمشيت الله قتل حمشيت خا بإمنتي قلاتيا معراف سلسته وزر خلته كابخاتكم إزت راي كفلت إدل اللخو بجمر حجده ويس بمسمع أمنتكم انتاي تقبلكم منفس انتاي تقبلكم ما جمر ياخذوا خلهم منفس كتقبلوا خلهم سي بجمر حجدكم تقبلكم بمنتايكم تقبلكم بمسمع أمنت حجيك تقال كاب تقال كاب مصحف قدس تقال مسمعكم موس انتاي كوينكم الله مس آمنكم موس انتاي تقبلكم شعوب منفس تقبلكم سلازي ناي እግዚአብሔር ነገር ክግለጽልካ እንድሕር ኮይኑ እምነት አገዳሲዩ ንመን ኢኻ ተኣምን ነተቃል ኢኻ ተኣምን ኣብ ተቃል እንድሕር ኩሉ ስለዘሎ ነተቃል ምስ ኣመንካ ኣብ ተቃል በቃ ሽዑ ይኸውን ማለት ሕጂ እንታይ ይኸውን መስለካ ገለገለ ሰባት ኣለው
معراف كندزي قلتات يلوم بزعبة باسترات بزعبة على قلتات يزارو نتقال تن يبلو أب إمنات بتحون كأ انتهى زي يكون زينو إمنات أقداس نجر إمنات كأنت عترة أبي هو كاترة زعمنا سب يسأبابه زعمنا سب كركب كأنت أقول حرقف يبل تتكبر أبي هو كاير مالت آمينين حريلو سب ناي إمنة فرخة أمن تاير أبي هو تير جابر أملاخ بارخ قويتاي بارخ ودينا ده قويتاي بارخ سلازي حموش تنقر يتزاري بن جحريت ملس بللي إمنة هو كاب قطر حادة بتسقى أملاخن بمدقاف بتسقى أملاخ تدقفنا بمسألاي تخالعي أتصل بمسأباي تسالساي بسمعي ترابعي بفلتات أملاخن قال أملاخن تحمشاي كأ بإمنة إذا يوم حموش تنتبتات كأ انتاي قبرنا إلنا انتحريلنا نتحايل أملاخ انتا نقبر قبرنا كم فلت يقبرنا أبزي حلكم أبيتايت اندحرها لكم كتب العيوم هذا جزء تصبق مقب سري حدها بلعت بلا كامو كم زغماك أدم عصوات انتخونكم قال قرب كلها سخلصكم يا أهلا شو عدي خات حرق بلا عبات بلك إذا خلوا سريحة إذا خلوا خشينة بلا على يبات بلك سلازة أبيتايت لكم بلعو قويتاي بارخ بلعو صقابو هاليلويا حابيرنا نصلي